اي ڀئي اڪيلو اڪيلو مالشون ٿو ڪرائين پيو منهنجو به ته ڪجهه ڪرائي. اڙي پروفيسر بصرمل ڇا حال آ تان جو ڪيئن آهيو مزي ۾ نه. اي بصرمل ته هي هيلو ڪريس. هيلو. بصرمل تان به هيلو ڪيوس. هيلو. پروفيسر ڏاڍو ڀڙوو اٿئي. او چاچا ڪجهه بچيو آ يا مال. ها ڇو نه مان بچيو آهيان نه مونکي به کڻي وڃ گڏ. ماڻهو اهڙا ڪتا ٿي بيٺا آهن ڇڏن ئي نٿا. ٽن ٽن مهينن جو راشن وٺي ويا آهن ڀڙوا الائي ڪهڙي جيء ۾ وجهندا گڏ. يار لاڪ ڊائون آ ته ڪيڏي وڃي نٿو سگهان اڏي نٿو سگهان ته مان چيو پينٽنگ ٿو ٺاهيان ڪيئن ٺهي آ پينٽنگ تان ٻڌايو ته مونکي. ۽ تان به هڪ ڳالهه ٻڌو گهر ئي ويهجو ٻاهر نه نڪرجو ڪورونا ڏاڍو ڦهلجي ويو آ ڇوڪي اگر ڪورونا سان سامنو ٿي ويو نه تانجو ته سوٽ آلو ٿي ويندو تانجو سوٽ آلو ٿي ويندو ٻڌو. تو وٽ ڪوئي ڪم ڌنڌو اٿئي ڪي نه سڄو ڏينهن خالي ميڪ اپ ئي ڪرڻا اٿئي. هاڻي لاڪ ڊائون ٿو هلي پيو مان ٽائيم پاس ڪيئن ڪيان پو. ڇو ڀلا گهر ۾ ڪوئي ڪم ڌنڌو ئي ڪانهي ڪو يا هيڏا ڪم پيا آهن گهر وڃي ڪري. ته تنهنجو چوڻ جو مطلب ڇا آهي آخر مان وڌيڪ ڪوسا ڌوئان، فرش ٻهارا ڪيان، ڪپڙا ڌوئان، اهو سڀ ڪيان؟ توهان کي آخر مون مان تڪليف ڇا اٿو اهو ٻڌايو نه، ٽائيم پاس لاء ڪجهه ڏيو نه ٿا، موبائل به کڻي ورتو اٿو منهنجو. موبائلن سان ئي ته ٻار خراب ٿا ٿين پيا. منهنجي زال مون کي انهي ڪري ئي ته ڇڏي وئي. هڪ دفعو ايڏا سڏ ڪيامانس ٻڌي ئي نه پئي ته مان مغز ۾ تپيلو هڻي ڇڏيومانس. اهڙو لاڪ ڊائون لڳو پيو آهي تڏهن به ماڻهو ڏهه دفعا گهر کان ٻاهر ٿا نڪرن پيا ڪجهه سمجهن ئي نٿا ڪائي ڳالهه. ڪيڏي مهل چون ٿا کير وٺڻ ٿا وڃون ڪيڏي مهل چون ٿا ڀاڄي وٺڻ ٿا وڃون ۽ ڪجهه ماڻهو ته ڏس وري پڪوڙيون کائڻيون اٿن اهي ٿا وٺڻ وڃن پيا. اهو ڪورونا چڪ پائيندن انهن جي پڇواڙي تي پوء خبر پوندن انهن ڀڙون کي سمجهن ئي نٿا ڪائي ڳالهه. ڇا ڀائي توهان کي ڪيئن ٿو لڳي پيو ڏيڍ مهيني کان لاڪ ڊائون ٿو هلي پيو. اڙي يار لاڪ ڊائون هجي ڪي نه هجي مونکي ڪوئي فرق نٿو پئي مونکي خالي بوتل کولڻ جي اڇا ٿي آ اها مونکي ملي وڃي ته مونکي من ڀڳوان مليو ائين سمجهه. اڙي اڄ مان ٻاهر ويم ته پوليس واري چوٽي پٽي ڪيرائي ڇڏي. اڇا ائين آهي ته پوء مان چوٽي نه ڪندم وار کليل رکي ڪري ئي ويندم. ها آئيڊيا ته سٺو اٿئي تنهنجو هاڻي سڀاڻي کان مان به ائين ئي ڪندم ۽ ڏسندم پوء ڇا ٿا پٽن پيا چنڊ.